اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ اعمال ابن داود، روایات میں آیا ہے کہ جو شخص بھی غم زدہ ہو یہ دعا پڑھے تو خدا بند متعال اس کا غم دور فرمائے گا۔ عمل ابن داود یہ اس دن کا خاص عمل ہے کہ جو حاجت برآوری کے لیے، مصیبت کی دوری کے لیے، ظالموں کے ظلم سے بچاؤ کے لیے بہت مؤثر ہے۔ شیخ نے مصباح میں اس عمل کی کیفیت یوں لکھی کہ عمل ام داود کرنے کے لیے 13، 14 اور 15 ماہ رجب کو روزہ رکھو اور 15 ماہ رجب کو زوال کے وقت غسل کرے، زوال کے فوراً بعد نماز ظہر اثر بجا لائے کہ رکوع سجود میں خوف اور عاجزی کا اظہار کرے۔ اس وقت وہ خلوت کی جگہ پہ ہو جہاں وہ کسی کام میں مشغول نہ ہو، کوئی شخص اس سے بھی بات نہ کرے۔ جب نماز سے فارغ ہو جائے تو قبلہ رو ہو کر اس طرح عمل کرے کہ 100 مرتبہ سورہ الحمد، 100 مرتبہ سورہ اخلاص اور 10 مرتبہ آیت الکرسی۔ اس کے بعد یہ سورتیں پڑھے: سورہ انعام، سورہ بنی اسرائیل، سورہ کہف، سورہ لقمان، سورہ یاسین، سورہ صافات، سورہ حامیم سجدہ، سورہ حامیم عین سین قاف، سورہ حامیم دخان، سورہ فتح، سورہ واقعہ، سورہ ملک، سورہ نون، سورہ انشقاق۔ اس کے بعد قرآن کی آخری سورہ تک مسلسل پڑھے۔ جب فارغ ہو جائے تو قبلہ رخ ہو کر یہ دعا پڑھے: بسم اللہ الرحمن الرحیم، صدق اللہ العظیم الذی لا الہ الا هو الحی القیوم ذو الجلال والاکرام الرحمن الرحیم الحلیم الکریم الذی لیس کمثلہ شیء وهو السمیع العلیم البصیر الخبیر شاہد اللہ انہ لا الہ الا هو والملائکۃ وَأُولُو الْعِلْمِ قَائِمًا بِالْقِسْطِ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ وَبَلَّغَتْ رُسُلُهُ الْكِرَامُ وَأَنَا عَلَىٰ ذَٰلِكَ مِنَ الشَّاهِدِينَ اللهم لك الحمد ولك المجد ولك العز ولك القهر ولك النعمة وَلَكَ الْعَظَمَةُ وَلَكَ الرَّحْمَةُ وَلَكَ الْمَحَبَّةُ وَلَكَ السُّلْطَانُ وَلَكَ الْبَهَاءُ وَلَكَ الْامْتِنَانُ وَلَكَ التَّسْبِيحُ وَلَكَ التَّقْدِيسُ وَلَكَ التَّهْلِيلُ وَلَكَ التَّكْبِيرُ وَلَكَ مَا يُرَى وَلَكَ مَا لَا يُرَى وَلَكَ مَا فَوْقَ السَّمَاوَاتِ الْعُلَى وَلَكَ مَا تَحْتَ الثَّرَى وَلَكَ الْأَرْضُونَ السُّفْلَى وَلَكَ الْآخِرَةُ وَالْأُولَى وَلَكَ مَا تَرْضَىٰ بِهِ مِنْ ثَنَاءِ وَالْحَمْدِ وَالشُّكْرِ وَالنَّعْمَةِ اللهم صل على جبرائيل أمينك على وحيك والقوي على أمرك والمطاع في سماواتك ومحال كراماتك المتحمل لكراماتك الناصر لأنبيائك مدمر لأعدائك اللهم صل على ميكائيل ملك رحمتك والمخلوق لرأفتك والمستغفر المعين لأهل طاعتك اللهم صل على إسرافيل حامل عرشك صاحب السور المنتظر لأوامرك الواجل المشفق في خيفتك اللهم صل على حملة العرش الطاهرين وعلى سفرة الكرام البررة الطيبين وعلى ملائكة الكرام الكاتبين ملائكة الجنان خزنة النيران مالك الموت والآوان يا ذا الجلال والإكرام اللهم صل على أبينا آدم بديء فطرتك الذي كرمته بسجود ملائكتك وأبهته جنتك اللهم صل على أمنا حواء المطهرة من الرجس المصفة من الدنس
مفضلة من الإنس المترددة بين محال القدس. اللهم صل على هابيل وشيش وإدريس ونوح وهود وصالح وإبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب ويوسف وأسباط ولوط وشعيب وأيوب وموسى وهارون ويوشع وميشا وخضر وذي القرنين ويونس وإلياس ويساع وذي الكفل وطالوت وداود وسليمان وزكريا وشعيب ويحيى وتورك ومتى وإرميا وهيكوك ودانيال وعزيز وعيسى وشمعون وجرجيس والهواريين واتباع وخالد وحنظلة. اللهم صل على محمد وآل محمد وارحم محمد وآل محمد وبارك على محمد وآل محمد كما صليت ورحمت وباركت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على الأوصياء والسعداء والشهداء والأئمة الهدى. اللهم صل على أبدال وأوتاد والسياح والعباد والمخلصين والزهاد وأهل الجد والاجتهاد واخصص محمد وآل بيته بأفضل صلواتك وأجزل كراماتك وبلغ روحه وجسده مني تحية والسلام وزدوا فضلا وشرفا وكرامة حتى تبلغوا على درجات أهل الشرف من النبيين والمرسلين وفاضل المقربين. اللهم صل على من سميت ومن لم أسمي من ملائكتك وأنبيائك ورسلك وأهل طاعتك وأوصل صلواتي إليهم وإلى أرواحهم واجعلهم إخواني فيك وآواني على دعائك. اللهم إني أستشفي بك إليك بكرمك إلى كرمك بجودك إلى جودك وبرحمتك إلى رحمتك وبأهل طاعتك إليك. أسألك اللهم بكل ما سألك به أحد منهم من مسألة شريفة غير مردودة وبما دعوك به من دعوة مجابة غير مخيبة. یا اللہ یا رحمان یا رحیم یا حلیم یا کریم یا عظیم یا جلیل یا منیل یا جمیل یا کفیل یا وکیل یا مکیل یا مجیر یا خبیر یا منیر یا مبیر یا منیع یا مدیل یا مخیل یا کبیر یا قدیر یا بصیر یا شکور یا بر یا طہر یا طاہر یا قاہر یا ظاہر یا باطن یا ساتر یا محیط یا مقتدر یا حفیظ یا متجبر یا قریب یا ودود یا حمید یا مجید یا مبدی یا معید یا شہید یا محسن یا مجمل یا منعم یا مفضل یا قابض یا باسط یا ہادی یا مرسل یا مرشد یا موتی یا مانع یا دافع یا رافع یا باقی یا واقی یا خلاق یا وہاب یا تواب یا فتاح یا نفاح یا مرتحى یا من بیدی کل مفتاح یا نفاع یا رؤوف یا عطوف یا کافی یا شافی یا معافی یا مکافی یا وفی
یا مہیمن یا عزیز یا جبار یا متکبر یا سلام یا مومن یا احد یا صمد یا نور یا مدبر یا فرد یا وتر یا قدوس یا ناصر یا مونس یا باعث یا وارث یا عالم یا حاکم یا بادی یا متعالی یا مصور یا مسلم یا متحبب یا قائم یا دائم یا علیم یا حکیم یا جواد یا باری یا بار یا سار یا عدل یا فاضل یا دیان یا حنان یا منان یا سمیع یا بدیع یا خفیر یا معین یا ناشر یا غافر یا قدیم یا مسہل یا میسر یا ممیت یا محیی یا نافع یا رازق یا مقتدر یا مسبب یا مغیث یا مغنی یا مغنی یا خالق یا راد یا واحد یا حاضر یا جابر یا حافظ یا شدید یا غیاث یا عائد یا قابض یا من علا فاستعلا فکان بالمنظر العالی یا من قربا فدنا فبعدا فدانا وعلم السر واخفا یا من الیہ تدبیر وله المقادیر یا من الاسیر علیہ سہل یسیر یا من هو علی ما یشاء قدیر یا مرسل الریاح یا فالق الاسباح یا باعث الارواح یا ذا الجود والسماء یا راد ما قد فات یا ناشر الاموات یا جامع الشتات یا رازق من یشاء یا فاعل ما یشاء کیف یشاء یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم یا حی حین لا حی یا حی یا محیی الموتى یا حی لا الہ الا انت بدیع السماوات والارض یا سیدی صلی علی محمد وآل محمد وارحم محمد وآل محمد وبارک علی محمد وآل محمد کما صلیت وبارکت ورحمت علی ابراہیم وآل ابراہیم انک حمید مجید وارحم ذلی وفاقتی وفقری وانفرادی ووحدتی وخضوعی بین یدیک واعتمادی الیک وتضرعی الیک ادعوک الدعاء الخاضع الذلیل الخاشع الخائف المشفق الباعث المہین الحقیر الجائع الفقیر العاجز المستجیر المقر بذنبه المستغفر منه المستكين لربه دعاء من أسلمته ثقته ورفضته أحبته وأذمت فجيئته دعاء حرك حزين ضعيف مهين بائس مستكين بك المستجير اللهم اسألك بأنك مليك أنك ما تشاء من أمر يكون أنك على ما تشاء قدير أسألك بحرمة هذا الشهر الحرام والبيت الحرام والبلد الحرام وركنه والمقام ومشاعر العظام بحق نبيك محمد عليه السلام السلام یا من وهب لآدم شیش ولإبراہیم اسماعیل وإسحاق ویا من رد یوسف على یعقوب یا من کشف بعد البلاء ذر ایوب یا راد موسیٰ على امه وزائد خضر فی علمه ویا من وهب لداود سلیمان ولزکریا ویحییٰ ولمریم عیسیٰ یا حافظہ بنت شعیب یا قافلہ ولد ام موسیٰ
اسألک ان تصلی علی محمد وآل محمد، ان تغفر لی ذنوبی کلہا وتجیرنی من عذابک وتوجب لی رضوانک وامانک واحسانک وغفرانک وجنانک. اسألک ان تفک عنی کل حلقۃ بینی وبین من یؤذننی وتفتح لی کل باب تلین لی کل صعب تسہل لی کل اسیر تخرس عنی کل ناطق بشر وتکف عنی کل باغ تکبت عنی کل عدو لی وحاسد وتمنع منی کل ظالم تکفینی کل عائق یحول بینی وبین حاجتی ویحاول ان یفرق بینی وبین طاعتک ویثبتنی عن عبادتک یا من الجم الجن متمردین وقہر اوطاط الشیاطین وأذل رقاب المتجبرین ورد کید المتسلطین عن المستضعفین. اسألک بقدرتک علی ما تشاء تسہیلک لما تشاء کیف تشاء ان تجعل قضاء حاجتی فیما تشاء. اب سجدہ کریں اور اپنے دونوں رخسار زمین پہ رکھیں اور کوشش کریں کہ آنسو بہائیں. دعا کی قبولیت کے لیے آنسو نشانی ہے. اور یہ دعا پڑھیں: اللہم لک سجدت وبک آمنت فرحم ذلی وفاقتی واجتہادی تضرعی ومسکنتی وفقری الیک یا رب. اب سجدے سے سر اٹھائیے، اپنے لیے، تمام مومنین مومنات کے لیے دعا کیجیے. خداوند متعال ہماری اس عبادت کو اپنی بارگاہ میں قبول فرمائے. اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم.